زندہ رہنا ہے تو انسان مدینے میں رہے، بن کے سرکار کا مہمان مدینے میں رہے۔ پوری محفل پہ چادر تنی نور کی، نور پھیلا ہوا آج کی رات ہے۔ چاندنی میں ہیں ڈوبے ہوئے دو جہاں، کون جلوہ نما آج کی رات ہے۔ ابر رحمت ہیں محفل پہ چھائے ہوئے، آسماں سے ملائک ہیں آئے ہوئے۔ خود محمد ہیں تشریف لائے ہوئے۔ کس قدر جاں فزا آج کی رات ہے۔ آپ دا ایکٹیو کردار ہے تنظیم دے وچ۔ اساں سم ویندوں تاں اساکوں جڳیندا ظفر فریدی ہے۔ ݙسیندے جو 2 مہینے تھی ڳئے کوئی پروگرام کونی تھیا۔ یا پروگرام کرو یا عہدے چھوڑو۔ مبارکاں ݙیوݨ ظفر فریدی صاحب۔ ہک منٹ، ݙیوݨ سکھا کے نا، توں گھن گھنی ٻاہر۔ سائیں بہت۔ صحیح بات، صحیح بات، بہت۔ صحیح، بہت شکریہ، صحیح بہت۔ صحیح، بسم اللہ۔ کیا حال ہے؟ گروپ فوٹو ولا بڑ۔ صحیح، الیکشن دے بعد ولا گروپ فوٹو بݨسے، ولا بݨسے۔ چلو، چلو، چلو۔ ہݨ تاں رات تھی ڳئی، گرمی تھوڑی۔ شادی والا ایکشن ہے کا ہوئے؟ چلو، بہت مہربانی، صحیح، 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 صحیح۔ صحیح مہربانی، صحیح مہربانی۔ چلو، میں بݨے نا فوٹو۔ ارے صحیح، زاہد صاحب۔ تمام جملہ معززین، عہدیداران، ملک عقیل صاحب کوں ہار پویندے پن۔ تقریباً انتظار دیاں گھڑیاں ختم تھیاں ودین۔ پاکستان موہاݨہ اتحاد دے آئین دے مطابق الحمدللہ آخری سٹیپ دی طرف جنرل کونسل دا اجلاس رواں دواں ہے۔ اڄ ٻہوں اساں سوہݨے چہرے تے او لوگ جنہیں the time واقعی قیمتی ہے، انہیں کوں اڄ اتھاں آوݨ دے اتے میری طرفوں ہی سی خوش آمدید۔ مہربانی سائیں، شکریہ سائیں۔ جام صاحب سوہݨے لڳدے رہے ہن، جیویں پچھلے چار پنج سالیں توں لڳدے رہ ڳئے۔ مرکزی آرگنائزر ہیں۔ پوری تنظیم، اے سمجھو مرہون منت ہے۔ ڳالھیں تقریباً اختتام دی طرف ویندیاں پن۔ میں ہک دفعہ ولا اسیݙے اڄ دے پروگرام دے، متاں اے ول ڳالھ بھل ونڄے، اڄ دے پروگرام دے اسیݙے آرگنائزر، میزبان مرحوم ملک صادق محمد نمبردار صاحب، جیڑھے اسیݙے ایں نال نال آلے ایریے دے وچ او شخصیت ہن جو جنہیں دا ہم پلہ کوئی کائنا ہا۔ انہیں دے فرزند ملک جاوید احمد نمبردار صاحب، تحصیل دے جنرل سیکرٹری اور اسیݙے خوبصورت چہرہ رکھݨ والے پیارے بھرا ملک وسیم صاحب دے ٻہوں شکر گزار ہوں۔ اڄ چنڳا تے پیارا پروگرام ترتیب ݙتے نے۔ ہنیں ڳالھیں دے نال میں مائیک دی جان چھڑیساں تے ہݨ ملک عقیل صاحب کوں آکھیساں جو اے سلسلہ جیڑھا ہݨ اختتامی مراحل دی طرف گزارو۔ ایاز صاحب۔ چیئرمین بݨیا وے، چیئرمین کوں ریسپیکٹ ݙیوݨ کیتے، پروٹوکول ݙیوݨ کیتے تمام دوست۔ ترتیب نال، ترتیب نال، وارے وارے تے، وارے وارے تے، وارے وارے تے، وارے وارے تے، وارے وارے۔ پاکستان واݨا اتحاد زندہ باد۔ ڄام ایاز صاحب زندہ باد۔ وارے وارے، وارے وارے، وارے۔ ڄام صاحب، ہݨ ایݙے منہ، اوتے منہ کرو۔ ڄام صاحب، ایݙے منہ۔ ہاں۔ چنڳی تصویر بݨاویں۔ ظفر فریدی، فوٹو بݨاوݨی ہے سر۔ فوٹو کائنی، مووی بݨدی ہے۔ یار، بݨا دے۔ فوٹو بݨاوݨا۔ فوٹو دے علیحدہ پیسے۔ بݨا فوٹو، پیسے نہیں تے۔ نہیں یار۔ فوٹو بݨاوݨی ہے سر۔ تصویر بݨاوݨی ہے۔ بݨ ڳئی، بݨ ڳئی۔ سائیں مبارک سائیں۔ ڄام صاحب میرے کو۔ ڄام صاحب کھڑے کرو۔ مبارک۔ اوکے سر۔ ڄام صاحب۔ صحیح۔ اسیݙی سی پکچر بݨا۔ ہک منٹ۔ ٹائم نال مبارک۔ پر سائیں حسن دی سائیں، ہاں۔ ڄام صاحب ایݙے منہ کرے۔ لکھ مبارک۔ جی پو بابا، کیݙے ڳیا؟ اپݨا، اے کیݙے ڳیا؟ مائیک، ہیلو، انتظامیہ۔ اے پو، اے۔ السلام علیکم۔ مووی ہے، فوٹو ہے۔ ہک منٹ، اے پکڑ، پکڑ۔ چلدا پیا نا؟ گڈ، گڈ سائیں۔ ایݙے ہݨ میں مبارک ݙیواں جی۔ ہک منٹ، ہک منٹ، ہاں۔ ایݙو آن کر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں، صحیح کوئی۔ مہینہ کھڑے۔ ہاں، بڑا۔ میں پتے دا۔ ٹھیک ہے۔ ہائے ہائے۔ سارا کجھ ہی ہے، سب کجھ بݨایا۔ ساݙا ماݨ ہے، ساݙے کول فخر ہے۔ میں شکریہ سائیں۔ ہک بندہ تاں سڑدا کھڑا ہوسے، میں تے ݙسیندا کائنی میں۔ محترم المقام جناب چیئرمین پاکستان موہاݨہ اتحاد جام ایاز احمد صاحب، جناب میاں ندیم اختر صاحب، جناب ملک بشیر احمد صاحب، جناب ڈسٹرکٹ دے ساݙے صدر جام واحد صاحب اور تحصیل دے تمام صدور اور تمام عہدیداران اور تمام آئے ہوئے لوگ ہیں، جتنے ساݙے بھرا آئے ہن، سب دی خدمت وچ خلوص بھرا تے پیار بھرا سلام عرض کریندا۔ سب کول پہلے سئیں جام صاحب، میں تہاکوں دلی طور تے مبارک ݙیندا۔ اور جیتے ہوئے اور سلیکٹڈ، الیکٹڈ لوگوں کوں، جو تمام لوگ الیکٹڈ عہدے تے ہن، انہیں سب کوں میں تہہ دل نال مبارکباد پیش کریندا۔ لفظ موہاݨہ آوے اتھاں نا سئیں، موہاݨہ دا لفظی معنی ہے، ہانا کہتے ہیں منہ کو، موہاݨہ بلائیں کو۔ تاریخ ملتان تساں چیسو تاں سکندر اعظم نے جݙاں ملتان تے حملہ کیتا، سکندر اعظم دا ہک قوم نے ڈٹ کے مقابلہ کیتا ہا۔ او قوم ہئی مید۔ مید قوم نے ڈٹ تے مقابلہ کیتا اور سکندر اعظم دی فوج کوں پسپا کر ݙتونے۔ دوستو، ایں مید قوم کوں موہاݨہ آکھیا ویندے۔ ایں مید قوم کوں موہاݨہ آکھیا ویندے۔ دوستو، اساں جتنے ملاح، موہاݨہ، میر بحر اور میراݨی لوگ جتنے ہن، انہیں کوں شروع وچ ریاست، جیکے ریاست دے لوگ ہن، ریاست دے لوگ، کیونکہ ریاست دے لوگوں کوں اپݨی سرحد دی حفاظت واسطے، زمینی حفاظت واسطے، پاݨی دی حفاظت واسطے فوج دی ضرورت ہوندی ہے۔ تے اے تہاݙے موہاݨے ہی ہوندے ہن جیکے پاکستان، ایں ریاست دا حفاظت کریندے ہن۔ تاریخ عرب چا گھنو، عرب دی تاریخ چا گھنو، تاں عرب دی تاریخ والے لکھیندن یار، اے مید، جٹ، موہاݨہ، اے ہک قوم دا ناں ہن۔ اے او قوم ہے جیکی ایران دی فوج وچ وی شامل ہے، اور ایں فوج کوں ایں واسطے ہر جاہ تے حفاظت واسطے استعمال کیتا ویندا ہا۔ موہاݨہ جتھاں وی ہوسے غیرت والا ہوسے، موہاݨہ جتھاں وی ہوسے وفادار ہوسے۔ تساں کݙیں ایں نہ ݙیکھسو کہ موہاݨہ کݙیں بے غیرت ہوسے۔ اگر او بے غیرت ہے، موہاݨہ ہی کائنی۔ اساݙی اے تنظیم دے جیکے اغراض و مقاصد ہن، اڄ عقیل بابر صاحب نے اوں پاسے روشنی نہیں پاتی، تاں میں اے کہساں کہ پہلا پہلا اساݙا کم جیکو ہے، اساݙا یکجہتی پیدا کرݨا ہے۔ اساں ہک مٹھ ہوں، جیویں ہک جسم ہوندے، جسم دے کہیں حصے کوں، جسم دے کہیں حصے کوں اگر کوئی تکلیف پہنچے، کہیں حصے کوں اگر کوئی تکلیف پہنچے، تاں اوندا درد پورے جسم کوں تھیندے۔ خواہ اوندی کہیں پیر دی انگل کوں درد تھیوے، خواہ اوندے کہیں جسم دے کہیں حصے کوں درد تھیوے، ایویں موہاݨے قوم کوں ہک ٻئے دا درد ایویں محسوس کرݨا چاہیدا ہے جیویں ہک جسم ہوون۔ ݙوجھا، اساں ایں دفعہ تعلیم تے فوکس کریسوں۔ تعلیم واسطے اساں جیکے معززین ہن، جیکے اساݙے، جیویں اساݙے ملک بشیر صاحب ہن، جناب ندیم اختر صاحب ہن، ملک خورشید صاحب ہن اور باقی سارے دوستیں کولوں اساں ڈونیشن گھن تے جیکے دوست، جیکے اساݙے موہاݨے پڑھدے پن، انہیں کنے وسائل کونی، انہیں واسطے وسائل پیدا کریسوں اور انہیں کوں اساں اپݨے خرچے تے پڑھیسوں۔ ٻیا کم اساں اے کریسوں کہ جیکے ساݙے دوست بے روزگار ہن، او بے روزگاریں واسطے اساں روزگار فراہم کریسوں۔ روزگار ایویں کریسوں کہ اساں انہیں کوں پنݨ دا ہیلکا نہ کریسوں۔ اساں ایز اے سارے دوست مل تے انہیں کوں قرض حسنہ دے طور تے ہک رقم ݙیسوں۔ او قرض حسنہ دے نال او کاروبار چلیسے، او کاروبار نال پیسے واپس کریسے۔ جتھاں کوئی غریب، کوئی بیوہ ہے، اساں انشاءاللہ تعالیٰ ہوں تک پڄسوں۔ اساݙے ملک بشیر صاحب ہن، ہر سال رمضان شریف دے مہینے چ 700 گھرانے کوں راشن فراہم کریندن، 700 گھرانے کوں۔ اور انشاءاللہ اینکوں اساں ریکویسٹ کریسوں کہ جیکے اساݙے موہاݨہ برادری ہے، ہیں تے خصوصی توجہ کرے اور ہیں تے ہی فوکس کرے۔ باقی دوستیں کوں ضرور ݙیوے، لیکن خصوصی طور تے اساݙے موہاݨے تے توجہ کریسے۔ آخری ڳالھ میں ہک عرض ہے کہ اساݙا ہک منشور جیکو آخری ہے، او ہے قوم دی عزت۔ قوم دی عزت کریسوں، قوم دا مورال بلند کریسوں۔ اساݙے کجھ دوست جیکے قوم کوں ڳالھیں کڈھیندن، قوم دے خلاف غلط ڳالھیں کریندن، میں انہیں کوں منت کریساں کہ میکوں ذاتی طور تے ڳالھ کڈھ گھدو، میری قوم کوں ڳالھ نہ کڈھیجو۔ ایں توں علاوہ دوستو، ہک آخری ڳالھ ہے، ڳالھیں ٻہوں ساریاں ہن، جیکوں میں ریپیٹ کراں تاں کوئی فائدہ نہیں اتنا، کیونکہ سارے دوست جلدی اچ ٻیٹھن۔ موہاݨہ قوم کوں کوئی ویل نہ سمجھے۔ موہاݨہ قوم ݙے ہک انڳل ہتھ چیسے تاں اوندی چمبا نہ ہوسے۔ میں اعلان کریندا پیاں، موہاݨے قوم ݙے جیکو انڳل چیسے اوندا چمبا کائنا ہوسے۔ دوستو، میری ڳالھ دی تساں تائید کریسو۔ غلام فرید، توں سنگل تصویراں بݨا ڳئے یار۔ ہک ڄݨا سنگل تصویراں بݨا ڳئے۔ تھوڑا جیہا پچھے تھی ونڄو، تھوڑا جیہا، ہک منٹ سئیں، ہک منٹ، خالی نکلی ونڄو نا پئے لائن کوں۔ سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه. آمين. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. جے توں ویکھیں میرے عملاں ولے تے ککھ نہیں میرے پلے۔ جے توں ویکھیں اپݨی رحمت ولے تے پھر بلے ہی بلے بلے۔ خوار ہیں، بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ خوار ہیں، بدکار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں۔ جو کچھ بھی ہیں پھر بھی خدایا تیرے محبوب کی امت میں سے ہیں۔ اپݨے محبوب دا صدقہ پردے کجیں سوہݨا۔ اپݨے محبوب دا صدقہ ایں برادری وچ محبت کریں۔ اپݨے محبوب دا صدقہ ایں برادری کوں آباد تے شاد رکھیں۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ ساری دعوت دا یار، ہک پکا تھلا، ݙو تھلا رہے، جان۔ ہاں، سارے۔ سارے۔ جمہوریت بھائی، سب کا ہے، زندہ ٹھیک ہو ساں؟